السلام عليكم ملك ملك سيف تلت قرزي قرزي باشا ملك سيف باشا باشا ملك سيف سر من الاوشه باشا ملك سيف سر من الاوشه ملك سيف السلام عليكم جي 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 سر من الاوشه باشا يدير عليك باشا مهرباني دي دار كامياب شو الله كامياب كو او دير مهندين سان دو دير دغا دي سيجي جي يا سي لا بس خير دي شكر دي عمل ملک صاحب حالات خراب دیتا تا پتہ رہا توسیش تھا نا چلے گلے ایسا پیسے میسے نہ رہ جائے مہامک ناس کے بس لالا ولتا پاکور باندھ شورو نہ وکڑے سو اجمل زوی سدی من سرا من سرا خوش نشتا اجمل زوی پیسے کم دی ملک صاحب مہامک تے من سرا سدی لالا پاکور شورو کا ٹرکولو باندھے سامان روڑے ہو درے ٹرک سیمٹ روڑا کرش روڑا یو سو ڈمپر آر سر روڑا بچے سدی روڑی دا سر مون تا خوش ہویا کنا سدی تا سر سدی لالا دا دین بیغم اش بس توڑا کنا تا صرف پکور باند شروع کا سامان روڑا تا دا غار سے پریدا نور دا زما کار خیر دے بچے پلان تا دی ہوا ہے چ سونا پیسے تا سدی چ دا کے مطابق دے سامان روڑا سدی دا سر او کھایا کنا کنا بچے کو پیسے ڈیری پر دی فارم بکار شروع کو کنا لالا بس اے ڈیر شی دی کنا تے صرف اے ور سارے ول تول سٹرک سی وا سامان روڑا نور پستا سارے ہو گا زیا کنا سیدی یم کنا تے سکے لالا بس یم سی ہوئی ملک سے کنا تے مقام کی کنا کنا سر پیسے او کھایا چلا یار اشتہ ملک سے اشتہ یو زر روپے اشتہ کنا تے سکے خدے بیر